تاجر دليله. جنب قصر الكنق عبد الله تحصل قصر زي قصر فهد المتعب يا عسى ايامه طويلة. مجلسه ياخذ رحابه من صدر نجد العذيه، مدهل اصحاب السمو ومدهل اصحاب الفضيلة. الرجل من ناليه صدع يسوي شاذليه، ولا ابو نايف ليا صدع. يا مرحبا يا مسهلا، يا مرحبا. الله عليك مرحبا مرحبا كلهم. مرحبا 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 عبد الله، مرحبا ومسهلا، مرحبا والله حي، مرحبا مرحبا مرحبا. تركي. عساك طيب. كيف الحال؟ كيف الحال؟ عدل عدوا قدام. يا مرحبا، مساكم الله بالخير جميعا. مرحبا ومسهلا، شرفتكم الحضور. مرحبا مرحبا، ترحيب المطر. السلام عليكم ورحمة الله وبركاته. يا مرحبا يا الشيخ عبد الله المتعب عمي. حلاكم مقر للجميع ومنصب البني عمهم الاجناب، ويسبقون الرياجل بطيبهم وعلومهم الطيبة وعزايمهم. يا مرحبا يا مسهلا بالجميع. طيب يا مرحبا يا مرحبا، يا سهلا يا سهلا، حياكم الله يا مرحبا يا سهلا، حياكم الله. الله يكرمك الله يكرمك يا رب. خير. حق العجين. والله عاجبكم، والله عاجبكم الهلال وكرام اللون. والله يحييك. كم في عضو سيارة. وكل واحد جاي له من منطقة والعزم اكثر. كم في عضو ساعة؟ في عضو ساعة. في مجال في ابو سعد. هزيلة. الكفوف الحاتمية والكفوف المتعبية، لو نحلل دمها نلقاها من نفس الفصيلة. أتفاخر يوم يجمعنا لسم في التابعية، كلنا مجامع. والله ان اللي جاوا الحال على بهضره ولا يعرف منه ما عاد يبرم كل ربع. والله ان يكون والله ونعم القبيل. ومسهلا اهلا البارك. مرحبا والله مسهلا. الكلب يلا حي. مرحبا والله يا مسهلا. والله انا المبارك والله. يبارك فيكم. يا مرحبا يا تركي، يا مرحبا يا مسهلا بالجميع.